اے ریڈیو زرگوات ایں۔ من کدی کدی پدی زر ءِ تیاب ءَ پاد جنان ءَ دیم پہ ہما واڈوانی دوار ءَ شتگ اتاں کہ اودا کسانیں یدار ءُ مزنیں لانچ جوڑ کنگ ءَ گوں مدام گلائیش اتاں۔ وھدے روچ بڈگی ءَ گڑا آزمان ءَ جمبرانی پٹوک کدی سہر گندگ ءَ اتکاں ءُ کدی سیاہ۔ نی مگرب نزیک بوان ءَ۔ آ پیرمرد ناکو حسن علی وتی جوانی ءِ یک بلائیں واڈوے بیتہ، بلے نی وھد ءَ پیر کتہ ءُ نزور ایں۔ مرچی آ وتی نزوریں چماں پدی زر ءِ سی ویو ءِ چارگ ءَ ءَ گوشے آئی ءِ دل ءَ یک دردے چست بو۔ پدا وتی دل ءَ جیڑگ ءَ لگے، مئے آؤکیں پدریچ اداں باریں یدار ءُ لانچ اڈ کت کناں کہ ناں؟ دل گوشی گلینگ باں۔ دیمی زر آیانی دست ءَ شتہ، بلے پدی زر بائدگیں چہ آیانی دست ءَ مروت۔ بلے کئے اے لشکر ءِ دیما داشت کن؟ اے ہمے پدی زر بیتگ، ادا ما سدانی یدار ءُ لانچ اڈ کتگاں۔ ہما مردماں کہ زمین ءِ سرا شہمیں جاگہے نہ بوتہ، ما آورتگ ءُ آزمان ءَ سر کتگاں۔ آ مروچی بازیں لانچانی واہند ءُ ہدابنداں۔ بلے ما زی ہما مزدور بیتگیں، انگہ ہما مزدوریں۔ پہ وتا یک شریں لوگے ہم جوڑ کت نہ کتہ۔ درائیں زند واڈوی کاراں گلائیش بیتگیں۔ 10 ہزاری کٹی ءُ یدارا بگر داں کروڑانی بلائیں مال برداریں لانچ ءُ بوجیگ تیار کتگاں۔ انچو روچ بڈگی بی، سک نزور بی، آئی ءِ رژنائی ءُ زور ءُ زکت ہلاس بی۔ ہمے وڑا نی ما پیر ءُ نزوریں، چمانی روک ہم نزوریں، دستانی ہاٹیگ ہم نزور ترتہ۔ آ ماہ ءُ سالانی تہا گیشتر بے روزگاریں۔ پرچی کہ نی نوکیں ورنائیں واڈو کارپینٹر اداں آستو آستو آیاناں ءُ مئے مردماں چہ کراچی ءَ بازیں کاریگرے آورتہ۔ اشاں نوکیں واڈوانی سامان گوناں۔ اے الیکٹرک جنریٹرانی سرا تیزی ءَ گوں کار کناں۔ آ حیران ات کہ اے دری مردم چہ کجا اتک انت۔ انچو کہ ماہیگیری ءَ ابید ایندگہ پڑاں ہم پٹھان، سندھی، پنجابی ءُ درقوم اتکگ اتاں۔ حسن علی ورنایا بازیں کاریگرے آئی ءِ دست ءِ چیرا کار کنگایا ءُ چندے نوک باہندیں ہم کاریگر آئی ءِ دست ءِ چیرا چہ کار ہیل گرگا اتاں۔ وہد چون تیزی ءَ روان انت۔ من لکانی ٹیکہ زرتگا، آ ہم روچ بیتگاں۔ ایوکا گوادر ءِ سیٹھ نہ بیتگاں، بلکہ سربندن، پیشکان، گنز، جمڑی ءُ ایران ءِ پسابندن، چابار ءُ کنرک ءِ سیٹھاں ہم منی سرا بیسہ کتگاں۔ اشانی لانچانی واستا من کجا نہ شتگاں؟ شیشم ءُ سندل، چش ءِ وشبوئیں ءُ مزنیں ءُ قیمتی دار، میہ، بزاں کلا، کلپات، موم، رنگ ءُ روگن ہرید کنگا ہندوستان ءِ شہر کالی کٹا، برے بنگالا ءُ برے کراچی ءَ سامان ہرید کتا۔ مجالیں کہ یک روچے ہم اد ءُ اود بیتا۔ منی سرا درائیں سیٹھاں اوست ءُ بھروسہ داشتگ۔ منی عزت ءَ باز کتا، من دگہ چی بلوٹتیں؟ سہب ءِ 8 بجہ کار بندات کتا، سردیں ماہ ءُ روچاں داں بیگاہ ءَ 6 بجہ کار ہلاس کتا ءُ گرماگی روچاں سہب ءِ 7 بجہ داں بیگاہ ءِ 7 بجہ کار ہلاس کتا۔ حسن علی گوشی، پدا لوگا شتگاں، گد بدل کتگ ءُ دیم پہ شاہی بازارا چاہ ءِ ورگا کریمک ہوٹل ءِ نیمگا شتگاں کہ آ اودے چاہ سک وش بیتگاں۔ اودا ناہدا ہدامرزی حسین، ناہدا داد ءُ ناہدا شمسل مدام دچار کپتگاں۔ آیاں مدام حسن علی ءِ ودار کتگ کہ کدی کئیت گوں ما ہمدیوان بیت۔ اے دراہ آئی ءِ کارانی توسیپ ءُ ستا کنوکیں ناہدا بیتگاں۔ آئی ءَ مدام حسن علی ءِ کار دوست بیتگ ات۔ حسن علی مدام اے گپانی اشکنگ ءَ سک گل بیتگ ات کہ دومی ناہدا منی کاریگری ءُ ازم ءَ ساڑا انت ءُ دوست داراں۔ آہاں مدام بارمین ءَ گوشتگ ات کہ واجہ ءِ واستا وشیں چاہے بیار ءُ چاہ ءِ پیسہ مدام آہاں وت داتگ اتاں۔ کریمک ہوٹل ءَ مدام گوادر ءِ ماہیگیرانی روزگار ءِ سرا گپ ءُ تران بیتگ ات۔ آ ڈنگو اے ہپتگ ءَ کیا گیشتر ماہیگ کشتگ۔ پدا سیاست شروع بیتگ ات کہ اے رندی کجام پارٹی ووٹ ءَ باج بارت ءُ اے رندی چیئرمین کجام پارٹی ءَ چہ کئیت۔ دیم ءِ بنچانی سرا ماہیگیرانی وانندہیں ورنائیں چک نندوک ات انت۔ ورنا سیاست ءِ پڑا وتی بوراں تاچینگا اتاں۔ کریمک ءِ ہوٹل مدام سیاست ءِ مزنیں بنجل ات۔ بلے یک وہدے بی ایس او سک زورا ات۔ ہما ورنا کہ سیاست ءَ سک شیوار اتاں، آ آجوئی پد دگہ ہچی نہ گندگا اتاں۔ بلے نی بی ایس او آ وڑ نہ انت، باز پرشت ءُ پروش ءِ آماچ انت۔ دومی نیمگا سیاہ کلاہی کانٹی بابا بنگالی ہم سگریٹ کشگا ات۔ آئی ءِ دیما ہم چندے ورنا وتی قسمت ءِ حال ءَ جست کنگا اتاں۔ کسے امتحان ءِ پاسی ءِ حال ءَ جست کنگا ات و کسے وتی عشق و عاشقی ءِ سوبمندی و بے سوبی ءِ جستا ات۔ 971 ءَ کہ رودرتکی پاکستان بنگلہ دیش جوڑ بی، ہما روچ ءَ بگر داں اے روچاں بنگالی بابا آ مردم نہ ات۔ آئی ءِ وتی جند ءِ قسمت چپی ات۔ داں آ زندگ ات، چشیں روچے نہ ات کہ وتی چک، وتی مات و پت و وتی کس و عزیزے یات نہ گیتکاں و ارس نہ شلینتگ اتے۔ وتیگانی گم سک گران انت۔ پدا گڈی وہدا تانیدار جمالی دبنگ گوں وتی سپاہیگاں اتکگ ات۔ تانیدار جمالی دبنگ کہ وہدے اتک، میرو ءِ چماں دیت، میرو پریشان بو۔ کراچی لیاری ءِ مزنیں ڈکیت و بدماشی ات۔ جلدی جلدی میرو چاہ ءِ ورگ ءَ لگت، گرمیں چاہاں آئی ءِ للک سوتکاں، بلے تچگ ءِ راہی نیست ات۔ تانیدار جمالی ءِ چماں چہ اندر کدی ہم نہ بوتگ ات۔ واقعی جمالی ءَ ہما زمانگ ءِ شپک و منشیات پروشانی مستریں دشمن لیکگ بیتگ ات۔ آئی ءَ مدام سلیں مردمانی گوما جنگ کتگ ات، بلے دراہیں جنگاں کس سیت نہ کن۔ آئی ءِ دژمن باز اتاں۔ آئی ءِ دراہیں ہاندان ءِ کسے ہم سلامت نہ بوت، دراہ کشگ و جنگ بوتاں۔ مکران ءِ دراہیں مردم گوشنت کہ آ سکیں دلیریں مردمے بوتہ، بلے آ ہم اے دگنیا ءَ چہ شت۔ آئی ءِ نام مدام است و سلامت انت۔ شپ ءِ 10 بج ءَ کریمک ءِ گڈی وشتامیں چاہ ءِ سماوار ہلاس بو۔ دراہیں ورنا، بنگالی بابا و جماعت گنوک و پیرمرد ناہدا پاد اتکاں۔ ہر کس وتی وتی منزل ءَ رہادگ بو۔ تانیدار جمالی نور علی کوجہ ءِ پان ءِ دکان ءِ نیمگ ءَ رہادگ بو۔ اودا انگت لالو پان والا ءِ دکان ءِ کندیل روک ات۔ نور علی ءِ دکان ءِ وشرنگیں آئی ءِ جنک پری انگت وتی پت ءِ کمک ءَ نوٹانی حساب ءَ دزگٹ ات۔ پیٹرومیکس ءِ رژنائی ہرچ نیمگ ءَ تالان ات۔ دیر نوکیں فشاربر ءِ سرکاری بجلی انچو روشن اتاں کہ مردم ءَ گمان بو گوشئے گوادر نہ ایں، دگہ ملکے۔ گرماگی روچ اتاں، بلے ماہکانی شپ 14 بہ بی، شپ ءِ نمب ءِ گوات میزان میزان ءَ کشی و دریا ءِ بلاہیں چولانی توار ءَ دریا جکسگ ءَ ات۔ موسم وش ات، گوات سارت سارت ءَ کشگ ءَ ات۔ کریمک ہوٹل ءِ پشتی نیمگ ءَ سلطنت آف عمان ءِ پرشتگیں کسٹم ہاؤس ءِ یک اسپیتیں دیوالے انگت سلامت ات۔ دگہ دراہ وہد ءُ نہ سنبھالگ ءِ وجہ ءَ چہ پرشت ءُ پروش ءِ آماچ اتاں۔ کسی ءَ اے نیمگ ءَ دلگوش نہ کتگ ات۔ بلے روچ ءَ مدام کسانیں زہگ ءُ چکاں ہمداں اتک ءُ لیب ءُ گوازی کتگ ات۔ آیانی وہد اداں شر گوستگ ات۔ برزاداں جہل ءَ شترناک ات۔ چکاں مدام دریائی آپ ریتکگ ات کہ گیشتر شترناک بہ بیت۔ جہل ءَ دو سنگانی بستگیں کوہنیں پرشتگیں سیڑھی است اتاں۔ اے کسانیں زہگ ءُ چک وار وار ءَ سیڑھی ءَ سر کپتاں ءُ برز ءَ بالا بیتگ ءُ شتران ءَ جہل ءَ اتکگ اتاں ءُ وشنود بیتگ اتاں۔ بلے شپ ءَ اے جاگہ ءَ ابیتکی ءُ ویرانی ات۔ چاردہی ماہ ءِ رژنائی کسٹم ہاؤس ءِ یک اسپیتیں دیوالے ظاہر ات ءُ اے گپ ءِ گواہی دئیگ ءَ ات کہ سلطنت عمان ءِ معاشیت ءُ ہرچ ءُ درچ ہمے کسٹم ءَ سگتگ ات۔ نوں ہچی پشت نہ کپتگ۔ لہتے سال پیسر ہمے چاپڑہ ءِ چیر ءَ ماہیگیر زور زور ءَ پریات ءُ زاری کنگ ءَ آیاں۔ کسے مارا چہ دیمی زر ءَ کشی، ما زہرشانی کنیں۔ اے کسی پت ءِ میراث نہ انت۔ ادا مئے پت ءُ پیرکاں ہون ریتکگ ءُ اد ءِ جاہمنند بیتگاں۔ مئے مرگ ءُ زند ہمدان انت۔ مئے لوٹ انت دیمی زر ءَ مارا گودی اڈ کنگ ءُ دئیگ بہ بیت۔ پورٹ تو برتہ، بلے گودی مئے حق انت ءُ ایکسپریس وے ءَ چہ مارا رہگوز دئیگ بہ بیت۔ اے وہد ءَ انچو زانگ بیت کہ حسن علی ترس ءُ بیم ءِ آماچ انت۔ ماہیگیر اتحاد راست گوشگ ءَ آیاں، بلے دراہ کر ءُ کور انت۔ 958 ءِ ہما روچ آئی ءَ یات اتک، آ کسان ات۔ ہما روچاں دیمی زر ءَ یک گرابے اتک۔ باز مردم گزروان ءِ دریا ءِ دپ ءَ اوشتوک اتاں۔ ہاکی وردی والیں آفیسر ءُ دگہ درملکی بازیں اپسرے اوشتوک اتاں۔ گوادر ءِ مردماں وش اتک کتاں۔ آ گوشگ ءَ اتاں، نوں شمئے سکی ءُ سوری ہلاس باں۔ ما شمئے دوزواہ ایں۔ نوں گوادر ءَ آپ ءُ بجلی ءِ ہچ جیڑہ نہ بیت۔ نی ہچ تپاوت نہ بیت۔ ادا انصاف ءُ برابری بیت۔ سڑک جوڑ باں، روچانی سپر گھنٹہانی تہا ہلاس باں۔ نوں شمئے عزت، غیرت، جان ءُ مال رکینگ ءُ سلامت کنگ باں۔ نوں ناانصافیانی روچ ہلاس بیتگاں، بلے حسن علی ءِ چمانی ارس شلان بیتاں۔ ناانصافی کدی ہلاس نہ بیت۔